مفتی صاحب، اسہ سوال اس کنا ذہن it the بس کہ عموماً نن دا بننہ کہ ہرا ٹائم کہ ارے اگہ عید ئنا نوک خننگک، ہراکہ ذوالحجہ نا نوک خننگک، تو نوک خننگ آن کرے عید ئنا دے اسکان، 10 ذوالحجہ اسکان، تو بھاز کتاب آتیٹ the break کہ زیل آتے اور پٹ آتے بندغ کاٹ کپ۔ تو دا باروٹ شریعت انت پائکک؟ جی ہو، دا طریقہ ارے ناخن کاٹ کننگ، پٹ آتا ہراکہ پژکو، مطلب اوتا کاٹ کننگ، ہرا زیر ناف بالکو خنے پٹکو، اوتا کاٹ کننگ، اگر دا 10 they it کاٹ کپیس تا، دا مستحب و عمل اسے، بہتر و عمل اسے۔ اور دا پہلو ہم دا اروئی ءِ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نا ہراکہ سنت مبارکہ ہراکہ واجب اور ضروری ءِ، اونا طرف نن دھیان تخپنہ اور نن مستحب تا طرف دھیان تو تخنہ کہ 10 دے زیل کاٹوئی اف، بال کاٹوئی اف، مگر نن واجب تے الانن، فرض تے الانن۔ ٹھیک، اگر دا عمل نن ای انکار کپرہ، ٹھیک، عمل کیر تو بھاز بہتر و طریقہ سے۔ دا 10 دے ٹی اگر کس ئنا پٹک بھلنو، کس ئنا زیلک بھلنو تو کاٹ کننگ نا بالکل اجازت ارے تے، انتئے مستحب و عمل اسے۔ دا ضروری اف کہ 10 دے نا زیلک بھلنو، پٹک نا بھلنو اور زیر ناف بالک نا بھلنو تو دا اخہ کہ کنے 10 دے سلوئی ءِ۔ نہ، اگرچہ بھلنو تو نے کاٹ کروئی ءِ تا دا دے تیٹی۔ مطلب کہ ارے، دا باروٹ دنو کہ ارے، اسلام کرے پارینے کہ مطلب مستحب عمل اسے، سختی اس افک۔ انتئے عموماً نن، مفتی صاحب، بعض اوقات خننہ ہمو سنگت آتے کہ ہرافک کہ قربانی کیرہ تو ہندا او ہمیشہ پارہ کہ زیل اور پٹ آتے کرے کاٹ کننگ کرے اسہ سخت و عمل اس مریک، لیکن دادے کہ اسلام دا بارو اٹ ہم کرے آسانی تخانے۔ اسہ مفتی صاحب اسہ پین سوال اس ہم دارے کہ ہمیشہ قربانی کہ نن کینہ تو اسلام دا پائک کہ دادے کرے مسہ حصہ کرک، قربانی نا مسہ حصہ مریک، تو دا بارو اٹ شریعت انت پائک کہ او مسہ حصہ امر مریر اور دنا پنا مریر؟ جانور ءِ ذبح کریس، اوکا پد دا سوک تے ارے، مسہ جاگہ یعنی تخوئی ءِ تا، تقسیم کروئی ءِ تا، مسہ جاگہ غا نے۔ تو ہندا مسہ جاگہ نا حوالہ ٹی کریس، اسٹ دا مطلب اف کہ اسہ جاگہ نا ہرا کہ اریر، اُرا کہ تخسہ تا او کل سو مریر اور ایلو اڈ اکو اوتے تخ سائیڈ اسے کہ غریب اک بریرہ یا رشتہ دار اک برہ، نہ، بلکہ کل اٹ سو ہنداخس داٹی مرے، ہنداخس ایٹی مسہ جاگہ غا کریس تا تو سو ہم ہنداخس مرے تا اور اڈ اک ہم کل اٹ ہنداخس مریر۔ دن آ کہ اسٹ اٹ زیادہ و ہموتے غریب تے نہ، بلکہ دا دے ہندنو پیارا و برکت والو دے اسے، ہندنو نے آ غریب بریرہ، مکمل سال اٹ او سو خنتنو۔ دا سو اوتے ملتنے۔ تو دا دے آ اوتکن دا سہولت اسے، رب کریم دا دے آ تینا خاطران تخانے کہ غریب نم دا دے آ مریکک۔ جی ہاں۔ بالکل، انتئے او ہم سو کنیک۔ اور مسہ حوالہ کریس کہ مسہ حصہ نا۔ اسہ حصہ ءِ کروئی ءِ، اراکن تخوئی ءِ، اور ارٹمیکا دوست، عزیز و اقارب کن، اور مسٹمیکا غریب اتکن۔ دا مسہ حصہ و داتے ایلو کروئی ءِ۔ ہندن مفتی صاحب، پروڈیوسر صاحب پارے کرے کہ اسہ کال اس ننے آ بسس تو ہندا ارفنگ ٹی کہ ہرا عمر ئنا کرے ساہدار تا قربانی مریکک، یعنی دادے اگہ اچ اس ارے تو اونا ارم مریکک، ہندن کرے اگہ ساہدار اس ہیٹ اسے یا سور اسے یا دغر اسے اور اگہ خراس اسے یا روڑ اسے تو دافتے کن کرے اوفتا اسلام ٹی کرے ہرا عمر تعین کننگانے؟ عمر جانور کن متعین کننگانے، یعنی ہیٹ اسے یا میل اسے، the heat ئنا، یعنی ہیٹ it متم بس۔ متم بریک، بالکل۔ او جی، او دا تکن سال اس ضروری ءِ۔ سال اس۔ اگر کس اراٹی تورینے تے تو اودے خبر ءِ، اگہ براہوئی خنس پارہ دوک۔ ہاں، دوک ءِ، دوک ارے یا دنان تے توریرہ۔ تو دنان تے تو روئی ءِ۔ دنانک تے بسنو ٹھیک کہ اگر بتنم سال اس مکمل مریک تے نی تینا اراٹی دادے بھلن کرینس، نے خبر ءِ سال اس مکمل مسنے تے، دوک مفم نا قربانی تے مریک۔ قربانی تے مریک۔ جی ہو۔ ہندن گائے نا، یعنی خراس نا۔ خراس نا۔